مدتی بھی من شدیگاں گژن لاپا کپتگاں چو مریدا بے وسینا کوہ کاپا کپتگاں زہر زرتگ زند مانا بے کسینچا بانولا آنولانی تہر ستکگ ہاسو آپا کپتگاں اور گوارنت نود شنزنت ناگہانی دل تبیں چون کنا من تن نگن دل تن لاپا کپتگاں پھر بتریت موسم بیت وشیانی ناگہاں مرتگین دل پاد کائنت گل پیاپا کپتگاں لگ تگ آس زند مانے واہگانا بے نپیں دل برکین دل برانی سر پگواپا کپتگاں واہگی پا لیب کنتنت ہر کسا گن گل بدن نیادیا پا تلوسامن روچے تھاپا کپتگاں جست بھی تگ نیکیانی کے بدی یشیں کو تگ پا جوابے دہر ملا چھپ چھاپا کپتگاں دیدگانی دید کورنت دیدگے دیداریا مات گریونتن دمانے پت پا لاپا کپتگاں مدتی بیت من شدیگاں گژن لاپا کپتگاں چو مریدا بے وسینا کوہ کاپا کپتگاں